Bismillahirrahmanirrahim. Bedami ders diroz ve imroz ki bazı mevzuatı ki der mo der form kandım dursas ve login form mevzu mu İmroz inşallah bedami azu mo der medyul karmaya kanım ki medyul bakş az object hay access mi başa ki bala azu bas mı kanım. Zamanı ki mo bala access click kanım. Çıkala zor badi click kamdil ta mu sara medyul taşta çe. Hadaf de medyul sade. Au de çeşidi para use ki yine inşallah çe da bamuk taso. Adı o bandi bayav basu ko durust as. Pas bem ki ekame nut bi gerim dar bari medyul ki medyul ekame bış nasim ki hadaf medyul çi budam et ona. Vabad azumiyerim bala şamali ya practically kar mekanim. Ha. What is module? Module. American pupil. The time module way. Or British module. Her rakam için tost telaffuz kavayı mış. Müşkil neşte. Sayı şu. What is module? Mo bay şakıl meyim ki module. Module is a part of the program axis. Dırıst as, in which we declare the global vehicle the global code for all project. Dırıst as, an explorer nevişta bekirin vehicle explorer. Hadef çi hadef azi çi buna metana va çi mana ara bari mosay mekana. Xodi bedil kas yek az bakhshay çi az program access as va ba khatare marifi namudan global code ba khatare tamam proje ha çi mesha istifada meshad ya ba khatare tamam yek proje ra ma kar mekanim va ba khatare zu ma global code declare mekanim u dar tamam form ha kar mekana ma misal mutadad dar jama ma metim durust as amma yek defa notify da takmil mekanim we have ma darja two type of code simple bartan bu game zamanı ki ma coding anjam betim du na coding anjam etim yeki bisyar sada bartan bu game local code durust as ke خود لوکل کوڈ هدف یې شیاس کې فنکشن پروسیجر اینڈ کلاس تموم شي مې بوشا لوکل مې بوشا و بعد زو بخش دګه کې مودر جا داریم ګلوبل داریم ګلوبل کوډز یو هم شکل مثال فنکشن درست اس نه فنکشن درست نشته کنن و بعد زو پروسیجر از کی از procedure is the class tamam shes global kar me kana yani ibe imanos ke inform durustas ya bisyar bashak ke sada bartan bogem zamane ke mo amali khun anjam me te mo dari janishta me kanam dim a as a integer ya beshak na ishta me kanam variant ar kadam shak na ishta kanam tum shmo malumat darin dega zarurat dein nes ما در اینجا گفتیم که دیم دایمنشن ای وریبل از از جنس چی وریانت وریانت مجموعه از دیتا تایپ های مختلف درست است پس ما معرفی کردیم و این برتن گفتیم که اگر شما متوجه باشین در اونجا نوشته است پرایوت کلاس پرایوت نوشته نبود ما برتن گفتیم که پرایوت ما چی است کلاس است چی است کلاس درست است یکی ما پابلیک کلاس داریم و دیگه پرایوت کلاس داریم پرایویت ابارتون گفتم که مختص بالای بی بتونی که مثال نوشته کردیم ببینید به شکل می باشه پرایویت سب کماند درست است یا یک نام می داشته باشنه اندرسکول کلیک و بعد از او اند سب درست است اینو یک کد نوشته می باشه و در موبایل از این زمانی که بالای بتون کلیک کنیم رایت کلیک برین بالای بیلت ایونت کد بیلدر و بعد از او اینا در بین از چی قدر مثال ما نوشته می کنیم کدینگ که انجام می دیم
Yeni marbuti chime bosha, yeni private ya local codas. Dostas, local codas ki fakat der body azi kar mesha, der run mesha. و دیگه چون ما این رکال کده نمیتونیم نه از این استفاده کده میتونیم ادنه بیمونگ استفاده کده نمیتونیم دنه مونگ نشه کالش استفاده کو کنه پس ما گفتیم که مدیون is a part of the program access درست است in which we declare the global code for all projects زمانی که ما یک کود دیگلیر کنیم در مدیول در هر فرمی که کار میکنی در یا در یک پروژه در هر جایی که کار میکنی ضرورت به این است که شما او را بار بار کار کنین یا او دفعه سوا که کال و توکا و خلاص هدف میدین یک دفعه شما مشکل حل میکنین و بعد از او هر وقت که مثال شما او را کال میکنین و بعد از او برتان بسیار به شکل ساده و آسان او کار میکنه ای بیایم یک مثال در اکسل برتان بکنیم زمانی که ما اکسل شروع کردیم برتون گفتیم که منت کیاس قابلیت درگ داره نمبر قابلیت درگ داره روز قابلیت درگ داره دوست است به می شکل بدنه حالا اگر ما درجه بیایم مثال نشته کنم سنده زمانی که درگ بسازم خو میشه نه یا نمیشه بالکل میشه اگر مثال به می شکل نشته کنم سات یا هزار درجه نوشته کنم 2000 درست است اگر من ریدرک کنم درگ نمیشه بالکل میشه یا اگر مثال من نوشته کنم که جنوری کنا بسی جنوری زمانی که من ریدرک کنم چی میشه درگ نمیشه میشه اگر مثال من نوشته کنم به شکل که شنبه و بعد زیر ریدرک کنم این درگ میشه نمیشه به خاطر از اینکه قابلیت درگ نداره اوس دلته مون تاسو باید څه وکړو درجه ما باید چی کنیم درجه ما باید نشته کنیم یا نه یک شنبه دو شنبه به می شکل دا مشکل به مون حل کو کنه او دا بل رقم مون سره چاره نشته باید یې کار بکنیم ما میگم نه یک باری مشکل حل میکنیم ما بعد از بار بار فقط درگ کنیم و بعد از هر وقتی که ضرورت به پیدا میشه دور درگ کنیم بعد پس ما چی میکنیم میرفتیم بالا ایکس افال درست است فقط یک ایدیا برتون میتم درست است و میرفتیم بالا ادوانس و بعد از اون درجه کستم لیست ادیت کستم لیست اینا درجه ما شما داریم سا هر نامی که درجه میخواین قابلیت درگ به خود بگیره بن نوشته کنین حالا اگر مثال ما درجه نوشته کنیم که شنبه یک شنبه خب یک شنبه دوشنبه سهشنبه چهارشنبه و پنجشنبه مشکل نشته چه نلریده سهشو پنجشنبه و جمعه درست است این رو بیان از اینجا اد کنه زمانی که رد کردین حالی هر وقتی که یک نفر می ببینن یک دفعه مشکلات چی کردنه متعامل شد حالی یک نفری که مثال داری جا ای رو دلیت کنه نزد قسمت نوشته کنه که یک شنبه این مثال نوشته میکنه که یک شنبه درست است ای رو که درک کنه مخازه حالت اولی کشیدیم وای دو شنبه سه شنبه چهار شنبه و پنج شنبه داخل پا اکسس که هم داخل برده داری جا همین موضوع است در مدیول برتون چی میگه گلوبال وریبر یا گلوبال چی ما داری جن نشته کردیم کودز یک دفعه شما او را انجام بتین و بعد از فقط او را کال کنین هدف فهمیدین پس به این خاطر است که ما از چی استفاده میکنیم از مدیول استفاده میکنیم شما فهمیدین تا والا که به موضوع را گفتیم انشاءالله مشکل خواه نیست نی خواه پس این همون مثال برتون دادم که اینی چی است یعنی گلوبال نیست پرایویت است بخاطر چی اینا در اینجا نوشته میکنیم درست است این موضوع را باید متوجه باشین خب اینا ما با در اینجا باید نوشته میکنم خدا جوابوار وای تاسو لوکال اونلی اور only for one form درست است local فقط بر یک فرم چی مانا داری جا فرم هدف چی است به این یار برتن بگویم ما مثال داری جا نوشته کردم ms access و بعد از این اوکی میکنم داری جا و بعد از این از این یک پروژیکت ما باز میکنیم این را میگم کلوز و بعد از اون میریم بالای create و در قسمت بالای فرم دیزاین رضا داری جا ببینیم زمانی که ما در اینجا یک کود انجام میتیم این مثال ما در اینجا انجام میتیم به شکل
right click, build to win, code builder, yes. Eri janıştı mı kırım MSG box. MSG box. Bu bazı deri janıştı mı kırım masavi. Ya bu iş hakkında janıştı mı kırım. A masavi MSG box. Dürüstas kaos basta. Bu bazı hello world. درست است کاز بسته زمانی که را چی میکنیم یا به شکل ما به هدف ما بید که دریجا یک مشکل می او را برتان معرفی کنیم دیم ای ازا ای ازا چی؟ از سترنگ درست است دیم ای ازا سترنگ دلتا واقع لیکو ای مساوی میشه با ام از جی باکس کاز باز یا دستی اولی که دستو Are you sure? درست است و بعد از کاز بسته انتر ایره یس آلو ببینیم زمانی که را ما رن میکنم و بعد از ایره از قسمت رن میکنم زمانی که بالا از کلیک میکنم میگه Are you sure؟ یک مثال براتان میتم خواه ببینیم اگر ما بیم بالای فرم دیگه و بعد از دریجه از یه بیم یک بطن دیگه را درا کنم به شکل رایت کلیک و بالای ازی برم خواه رایت کلیک و او کود بر ما کار میکنه نمیکنه او کود خود خلاص شد دیگه رفت پس دریج است که ما به چی ضرورت پیدا میکنیم به مدیول کنسپت گرفتین یعنی شد کنسپت مدیول و یعنی شد موضوعات مدیول نات آل دا کلوز که دزینه یس نات آل او دام دا سی کلوز که میریم پروژیکت خدا باز میکنیم داکومنت database و event DAT بخاطر از اینکه دی کار کردیم درست است در اینجا ببینن اینی فرم های ماست این سیمپل فرم است این امروزی کار نداریم و بعد از او اینی فرم ببینن امروزی هم کار نداریم فرم جنریشن در اینجا در فرم جنریشن هم کار نمیکنیم بین در اینجا کار میکنیم یا اگر جاوید سیمپل فرم در اینجا بالا از یه رایت کلیک میکنم میرم بالا دیزاین ویو درست هست نی؟ اگر ما بخوایم بچه ها که در اینجا یک بطن را کنم در اینجا یک بطن را میکنم به شکل بطن ما نمی کلیک کرده این در اینجا شما فرض کنین در قسمت ما یک بطن را میکنم به شکل و اینی را نام میتم با نام چی؟ اگزیت exit درست است اگر ما بالا از این کود میکنم اینی کود که از لوکل ما کار میکنیم در لوکل هستیم اول برتان لوکل کار میکنم بعد از میریم به طرف گلوبال درست است ما در اینجا این به شکل میگم دم ای یا هر نامی که میتین از انتیجر درست است بعد از زمانی که یا از انتیجر نمیگیریم یک کار دیگه میکنیم از وریان میگیریم وریان به این معنی است که از متفاوت باشه است دیتا تایپ های متفاوت داشته باشه اگر از انتیجر بگیریم باز در ما نمیتونیم که از مسیج بگیریم نه بس بسیار خوب میشه که از وریان بگیریم ای مساوی ام اس جی باکس کاوس شروع و بعد از ما یک مسیج میتم آر یو شور درست است کاما VB information yes و بعد از او مثبت VB yes no کاما exit دار طول ریپیت دی کنار طول موضوعات تکرار دی این کار شما بعد از او ببینید در جمع برزن گفتیم که A variable به نام A را معرفی کردیم از کدام از variant با A value را پاس دادیم از A یک مسیج هست مثال برای ما اول مسیج بتا و بعد از او ما در جبه شکل میگم اف ای مساوی بچی شد وی بی وی بی یس وی بی یس دن چی کار کو دن میگم که دو سی ام دی دات دات کلوز کلوز کنه کلوز که میفارمه که مثال ما گفتیم اف کلوز کو الز در غیر از او اند اف ایچ کار نکن یا منت اند اف داسی بولی کنی و بعد زیرا ببینین بچه سیف کنن از قسمتی را یس امیز آیس و بعد زیرا سیف کنیم زمانی که بالاش کلیک میکنیم چی میگه یوزر دیفاین تایپ نات ایرر خواه در تلتا سوی
variant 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 bu tabada şekli daha sürek kuva iriyas olayak da fira close ve bazı da sarıda aran konel bolazi double click ha daha çıkayı bir avut hasta çal kodala yok ara bas yok ayda se restart kesara zamanın ki bolaş click mekanın meka ayo şumo Matbaynasın ki ra close mekanın da çıkalı matasta word misal dar ki kana word misal dar ki. Darıca mege are you sure mege yes e yes maybe yes. Dost az ne maybe yes no. Any maybe information sign any exit kes title dar akhir ki dadim any on message mi mege yes close shut. Agar boz guftim ki bolaş click kadim bir şekil. Agar bolaş click kadim ki ne no na me khayim close shut. Bilkul na me shut. Pas yo yak misal degara bartan dar word bitim yana darıca muhtar word darim. Ma guftim yeki local darim yeki global. Hedef local çi mana? Hani agar şuma bi benin enemy software ki ma felan jor meykenin mi fakat bana as amra tu as bilkul neyiz. Dürüst as kar ki ma meykenin bakhul anjom meytam. Ama agar şuma bi ayin darıca e bold baha magi as yone dar word. E insert bahama gias yone dar insert shape bahama gias yone length bahama gias yone tamo comment bahama gias yone ini ra bana me global yad me kana local dar yak jay kar kana bas hadaf mi din bas mo chi me gem mo dar ja agar biam dar ja bi bin dar javed simple frm ma click kadam wa baad zero close me kana let frm zabon click kanum wa baad zu dar ja right click design view dar qismat agar ma kar dagar misal anjam butam ke az ja ek button bi giram baad dar ja ma baad chi kanum bacha baad dar mi kar baas takrar kanum aw ghat mushkil cho dar ja ski bare mo chi ra khode modül enemy kar anjam dada durust as ya ek misal dagar bartan butam bacha hadaf bazdam ye misal la ye misal bandi khoba inshallah chi poishe aw ka protolo pe gay ha Mustafa Patur pe yo ka pe yo nim. Aval bani po ishwe. Uz de tu gora da bani be bishi po ish. Ni benan khau. Dal tu sa so gore. Ene medulas. Brustas e medulas. E bai shakal azi form tashkil shuda chi. Form tashkil shuda. Form 1 form 2 form 3 بمی شکل فرم 4 آل در یه خوب متوجه باشین آل ما شما که روان استیم در لوکالی به این معناس لوکال باید در یام کود کنیار مثال ایدمی بخاطر کلوز یا بخاطر اگزیت که ما بتونه دراغ میکنم اگر در این ضرورت شد در یام باید آنمو قدر کود که ما انجام دادم باید انجام بتم و اگر در این ضرورت شد باید ایدمی کود در اینجام انجام بتم او کچیر تا دلتا ضرورت شد نو دلتا باید سو کما در کود ولی کم Olmaz modül var çimi ka. Modül var demek ki deri ya kod anjob bu thi, bat tamam iş transfer şava. Deri ya spesifik istifade kuni. Us poş var bandi. Mega deri ya kod anjob bu thi, çiz zorat eski dar panca iş deri anjob bu thi. Dar yak joye ne deri ya anjob bu thi, ve bazı zor muşkul ton çimi şa, dar pan şaş da joye dega ki boşa, fakat dur kol ko xalas. Poş var bandi. Kol des. Like a message. Message is a tool that is. You can't do it. No. You can't do it. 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 آیتی پانتونی جهار میخواید که لب کنیکت کنه باشی با کمپیوتر با اینترنت ده لب ده از اونو کمپیوتر رو ببینین یک لین جدا داره داره یعنی اونو رو ببینین او لین از اینترنت است درست است در سی پی او از ببینین یک لین است از سرور کش شده و در اینجا به خاطر از چی داده برای چی داده اینترنت داده جدا جدا ای کار کردنی اگر انمی مثال ما بیان در ایجه اکسس پانت در ایجه چی کنم بانم و با بگم که بیگی وای فای با کلگی کنیکت خلاص درست اصلی جدا جدا و از طریق وای فای اکسس پانت مکمل چی شوا کنیکت شوا با این شکل ایچه تو کار میکنه سوال در ایجه ایز که ایچه تو کار میکنه میریم بالای کریت
yere close kını nazı kısma. Merin balayı create. Vabada su merin balayı medule. Vabada su. Bir benim inire pop kını. Safi bilkul safet. Darıca ko as private istifada mı ekonim ne private halas şu darıca. Private salma kar mı ekonim. Private kar mı ekonim. Çar azıcam ya madem. Amda sıra kana cavet. Pas modarıca çimege. Modarıca megem ki public. Public çi sub. Yak nombate exit. Program. Program. Enter. Kodum koda zgeç kara jomnati. Evo nam nişta ko dem a ya ex nete numar ka as a variant. Variant then agar aval ek mesaj me tam ax masavi msg msg box kaus shuru double dot quotation mark are you sure dekha are you sure درستاس و بعد از او double quotation mark وی بی information در طول موضوع تکرار و بعد از او yes وی بی yes no وی بی yes no کاما چه exert به شکل و بعد از انتر خب میگم f f x e x مساوی به چی شد وی بی yes شد دن چی کار کو دن انجام بته دو cmd cmd dot close کو Chico close ha else else chico fakat end if درستاس فقط end is دریج هدف ما بالا چیز بچه‌ها این رو باید به یاد داشته باشین public دریج کیا است مثل word که بر مثال دادم bold با هم کی بود یا نه تام دل تام دا کارو کر دولو تا دیکھ لو هر کس سید نیوم میتونه از استفاده کنه سید نیوم در اینجا مفهومش ای است که در فرم سید نیوم میتونی از استفاده کنی در فرم جاوید هم از استفاده کنی در فرم هاسپیتال هم از استفاده کنی مثل که شما بالای پروژه کار میکنی در فرم کلکولیتر هم از استفاده کنی فقط چی کار درست است این را سیف میکنی میگم میدیول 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 یوزد یک نام بته هر نامی که میتون مشکل نیست و بعد تو از قسمت سمپلی رو چیکو یس آده ببینین در هر جایی که میرم مثال اینه ما میرم بالای لاغین فارم نه لاغین فارم درست است دیجا میرم رایت کلیک کجا میرم دیزاین ویو بعد از میرم بالای دیزاین و در اینجا سمپل یک کار که میکنم در اینجا اینه به شکل ایره درا میکنم درست است او که چرت سے غوڑے دلک دی خو ته سرا ولای و ان دی بیگرین درست است نه و اف دور افریز بیگرین اف دور اخو نامش چی بونن کلوز درست است کلوز و ایرا بگیرین شکل فرمیت مرمیت میتین او تمامش موضوعات بسیار بسیار تکرار است و برین بالایش یک رنگ منگا برش اساین کنین شما فرض کنین اینی رنگ و بعد از او برین بالای زی رایت کلیک کنین بچه زمانی که بالای زی رایت کلیک کنین بیاین در قسمت سمپل نوشته کنین چی اگزیت پروگرام اگزیت پروگرام دن یس و بعد از او سیف ایره یس و ایره از قسمت چی کنین رن کلیک کنین بولش آری شور یس سونگ را کود نیجی لو گیری اکلا از چی قدر کود مورا چی کت سیف کت ما در میڈیول فقط چی کدیم ما در میڈیول ما دیم در جا کلیک کنین بین بولی میڈیول این در جا کلیک کنین دابل فقط یک کوری که میکنین در جا ایک نام بتین و دیگه هر جایی که میرین انمی نام کال کنین هر جایی که انمی میرین از او قدر کودی که شما انجام میتین ای خوب است یا فقط در اوجه نشته کنن اگزیت پروگرام ای خوب است شما بگوین درست است نه؟ پس به این خاطر است که ما از این میدیول استفاده میکنیم و طریقه استفادهش حالا یک نفر میگه که شما فقط در پرینت از این استفاده کنیم نه مشکل نداره
Bendira da ekam bir dizayn ama ira bayi şekil kuney. Ira run kuney nasıl kısmat ya save o bad yes. Ira close kuney megam dar yak joy dega. En am megam project number 2 dar ija megam ki kar kuney. Şuma farz kuney bolay zi. Ya ek button dega draw mekanım men am sol dar ija men işte mekanım exit exit. Ova ira pop kuney bayi şekil nam şeçi bolen exit. Rastas ben bolazi right click build event code builder and then yes polish mekanim guftim bartan dega korona mekanim exit exit space on natin ho exit program babaduz yes ira zamani ki kor akadim ira save kin naz qismat ira yes babad zu ira zamani ki ziyaran mekanim kor the work is done yes ne na me khaym bas kin band karam agar me khaym click karam درست است پس به شکل شما میتونید که از استفاده کنید و طریق استفاده از به شکل خوبتر و بهتر به شکل یعنی بوده میتونه یا این در جمع در نوتام برتون گفتیم درست است خب ببینن به شکل بسیار ساده شه برتون بگیم مدیول مدیول can be used for global global codes declaration declaration درست است خب بچه یک مثال دیگر براتون داری جمعه میگم برای public درست است ما داری جمعه شکل میکنم که public public sub و یک نام میتونم که مثال add record درست است و and then sub end بین که یک طریقه اول ساده را برتون اول نشان بدم زمانی که ما بالای access کلیک میکنیم یاد جبی بینن ما بالای چی کلیک میکنم لاگین فارم درست است خودری جا خواست داراتم نیست و بعد سو میریم جاوید سیمپل و در اینجا رایت کلیک میریم بالای دیزاین ویو درست است در ضمن ازی ما یک بتن دیگه را میخوایم دراگ کنیم در ضمن ازی دبل کلیک ایر نام میتیم به نام اد ریکارد شما فرق زیر پابلیک و پرایویت شما ببینید که در چی است درست است یا بدا سیرا شو دا دوڑا که دا سیرا شو دا سی کش کو دا سی ایرا با طرف پوین بیاریم و درجه قرار شان تیم شما فرض کنین بازی را دلیت میکنیم نه بخاطر ازی که برازی ذرات خاص نداریم این ایرا باشی شکل ساختیم اگر ما بخوایم بالا ازی رایت لیک کنم توسط کود ما بخوایم کینی کار انجام بتم یعنی اد ریکارد یک بتن جور کنم میرم درجه کلیک میکنم و درجه نوشته میکنم دو سیم دی دات چیکو گو تو درست است go to ha add record go to record و بعد از کاما کاما کلام record go to new record این داری جداری یه بعد از yes اینی کود باید انجام بده درست است این از قسمت yes save و بعد از yes این را drag کنه نزیجا yes زمانی که بالاش کلیک میکنه میگه پرت record اگر مثال ما داری جا میم بالای فارم جنریشن داری جا رایت کلیک میکنم داری جا هم بایدم کار انجام بتم دلتم بایدم دا کار رو کنا مثال ما داری جا میگم ببینن یک پرنٹ داری جا ما رایت کلیک میکنم اگر ما بخوایم کار رو بکنم داری جا هم بایدم کار رو بکنم درست است در هر فارمی که مثال ما ضرورت به دارم باید این کار انجام بدم یعنی کد باید چی کنم انجام بدم شما فرض کنین ما در یک فرم است بسیار ساده رایت کلیک فرم و بعد از او در یک بٹ ایر ڈرگ این در یک بٹن ڈرگ میکنم از فرم در یک بٹن ڈرگ میکنم زمانی کی ڈرگ کدم بچا شما بگین باید این کد انجام بدم یا نه میگم نه چرا این کارو بکرم بسیار ساده راه ساده را برای ما پیشنهاد کرده مدیول بیاین اینی کد چیکو پابلیک بساز چی بسازی را پابلیک بساز پس بسیار ساده این از قسمت پاک کو و بعد از اون نشته کو چی را نشته کو پابلیک سب نام بتین اد
ریکارد یک نام بتین و بعد زو خاص بسته و خاص شروع و بعد زو دریجه نوشته میکنیم میگم سمپل آنمو کود نوشته کدو سیم دی داد گو تو ریکارد ای دبل کاما رایوز کنن که برطانی کندیشن ها بتا اگر شما اینی یک دفعه کاما رایوز کنن دریجه آبجکت نیم است درست است؟ اما هدف ما چی است؟ ریکارد از ای سی ریکارد درست است؟ پس ما یک کامی دیگر یوز میکنیم میریم بالا چی؟ فرست ریکارد میخوایی بیایی؟ گو تو ریکارد کدام ریکارد؟ لاست، نیکست، نیو ریکارد با این شکل زیاد داره میگم سمپل نیو ریکارد و باز از قسمتی را سمپل یس اوز کشیر تا زر واردم تا دا کود غاری تا با چه کوی مصطفی؟ تا با دالیک و باز زیرا یس کنن از قسمت اینا میگم میدیول میدیول فار میدیول میدیول for add module add record و بینیره ازیجا ارم کنین اولی اگر ما دریجا بیم و اگر بخوایم کی کارا بکنم دریجا right click و بعد از design view اولی سمپل چی میکنیم دریجا بیم و بالای بطن هر بطنی که شما میخوان رک کنین دریجا بین رک کنین بسیار بشکل ساده و آسان میگم add record درست است و بعد زبانی که بالای زیر رایت کلیک کنم بیلت ایونت کود بیلدر در اینجا ما شما چی میکنیم چه باید بکو اد ریکارد و دیگه اد ریکارد و بعد زو یس ایرا سیف کنن از قسمت یس و ایرا زمانی که رن میکنین چی میشه کلیک کو بالاش چی میگه سب اور فانکشن نات دیفایند اد ریکارد خو مشتبه نه لیکله نه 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 دلته به دسی اگه که گورو مدیول کی فرم خدای که نا دلته سده خا ایسی نیو ریکارد دلتا سی شو داره آر ورطا بکی او داده جن سیف کی یس و آر زمانی که را کلوز میکنین بار دیگه ایلی شما چی کنین کجاست کمی آوه خا اینا ما دریجا کار میکنیم سیز بیان دریجا کار کنیم دریجا میگم اینی را توسط کود نی توسط کال ها میخوایم که اینی عمال انجام بتین بیان طریقه شیاد گرفتین و بعد از سمپل دریجا درست است دبل کلیک و نوشته کنین چی اد ریکارد خا بین بالای اد ریکارد دریجا دیرا نشتا کنین آره سی شد نی؟ بعد از رایت کلیک بیلت ایون کود بیلدر یس چی نشتا می کنین؟ اد ریکارد آره سی شد آره بین ایرا سیف کنین از قسمتی را رن آره زمانی که را رن می کنین ببینین میگم اد ریکارد یاد فیدا کلوز کا و بعد از اینی اس نی؟ اد ریکارد خواهد است چکارم چوانه که تستم بلا طریقه هم خودلی و و بعد زو بین داری جا داکومنٹس دیتا بیس ایوینن دی آئی تی و بعد یس زمانی که بالای اد ریکارد کلک میکنین و کار میشه درست است پس به شکل است یک موضوع دیگر شما متوجه باشین بیاین که لاست نمبر کماند یا تاپیک هم برتون میگم که ایرام شما متوجه باشین و خلاص حالا از پیش سوال میکنم میگه ای خودش چیز اد ریکارد چیز از پیش شد که سوال کنه چه تو ایرا داری جنوشته کدی و او کار کد درست است نه شیفت امرای اف دو زمان که شیفت امرای اف دو پریس بگیرین براتون راست راست شما را میدیول میبره میگه داری جا سورس یا منبعش از اینی جا گرفته شده درست است نه سورس یا منبعش از کجا گرفته شده از میدیول مکمل راست راست کود میبره تان که مثال اینی به این خاطر داری جا آمدیم اگر شما اف دو را پریس بگیرین داری جا بازارها چی را براتون میتر ببینیم پیکچر دیسک و ایره ببینین زیاد از موضوعات است اینه ایره ببینین VBK, VB, Labels, Language, Constants, Line, Log Type, اینو پس مت ببینن
Mit. Datsumana. ABS. Cosine. Durust as. Exponential. Logarithm. Randomize. R&D. Round up. Sin. SGN. Sin. Tamam işte oncan. Tamam işte yaz. İyi matematikası yöne. Bazı kısmat şumumet önki kara. Anjam batayım. Durust as. İni malumatı bud ki. Ve ini mavzuatı bud ki. İmruz mu şuma. İra khan deyim.